کی چھوکرا ایکو لائک کرے سو سبسکرائب کرے سو تاکہ آوان والی نویں ویڈیو تو کو جلد از جلد مل سکے کہ تواڈی یہ نکے نکے جوان وڈے پہلوان تھیندا سردار الہی بخش منگیالا اسا انہاں دے بے حد مشکور ہیں او ساڈے اج دے میلے تشریف گئے نا حاجی فریاد بلوچ ندیم پہلوان بودلا اسا انہاں کو ویلکم آدے ہیں اسا دل دی اتھا گہرائیاں نال انہاں دا شکریہ ادا کریندے ہیں کمال مہربانی خیزر خان مشوری دا بہو وڈا تاوانے او شبان پہلوان سیال کو کارج پا کے پیڑتے توڑ گھیننا ہے اللہ ہی نہیں زندگی رکھے جے راضی بیٹھے وے تماشتر خیزر خان مشوری دے نام دیئے کہ تاڑی مارو غوردار تاڑی مارو توجہ ہائے ہائے میں نہ شیر جوانا کتنی کھڑے منے سے پنجی کھڑے منا گئے میں جیتے سادے قابل عزت قابل احترام نظر خان بلوچ نظر خان کمو کامل اللہ اسا انہوں نے بے حد مشکور ہیں کہ وہ سادے آج دے میلے تشریف کہنا ہے کمال مہربانی با مقابلہ روف پہلوان علیانی تو جو نمت کے تیار کتا میری آواز سن دے کھالے دی سلامی دے میرا بپر شیر عدنان پہلوان تیرا کی بچے دے نانی اکتاری دے نانی یار زوردار تاری لانے ہو